تعال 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 يا ابو درقع، انت يا كيبل وديزل ومدري منو، انتم يا عيال القحبه تقولوا لي منو اللي بيفك طيزك من مدري ايش. اليوم انا جاي ازعلكم يا عيال القحبه. طيب، المهم احنا نبدأ على الثقيل. انا اوريك يا ابن القحبة اليوم اللي فشل امك يا ابن القحبة، يا ابن القحبة، يا كيبل يا ديوث. اجل كرمان شرشرة. يا ابن القحبة، اقول يا ابن القحبة، تمام، اتشكشك شرفك من عز الديوث. شوشرة هذا ابن القحبة كسر كس امك ابو القحبة، يتسل ابن القحبة، ابن عات منو ابن عرات شوشرة الديوث ابن القحبة، لا نيكلك امك هنا ابن القحبة. تعال تعال، انت لك وحشة يا ابن الحرام، لك وحشة. وه اصبر، وينك؟ تعال تعال، فشل امك انا هنا يا كبل يا ابن الحرام، تعال تعال. قحبه يمنا قحبه، عمك بركات طب الروم في الروم يقطع حق هويك، قحبه يمنا قحبه، ينعم في الروم الشوب خصويك، قحبه يمنا قحبه زبلك. ما يشق الاخصاوي امك امك هنا يا كبل يا ابن القحبه، راح عنيك امك كم قحبه، كسرت تكسر طلوعك كم قحبه، لا نيك امك هنا ابن القحبه، تفهم؟ الشكشك سببك هنا ابن الحرام، هاي الحن كس امك يا سويت جدد على الساعه. تعال انت يا عدوان، على فم امك كم قحبه، راح عنيك امك هنا يا ابن القحبه. انا اجيكم لحالي اشكشك شربكم وافشلكم وامشي يا القحبه انت وياه. اشوف يا جديد يا ابن القحبه، ها اتركوته بالعشر يقول انك فرخه بن قحبه بن جديد يا ابن القحبه. اسمع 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 كس امك يا كيبل يا ابن القحبه، اسمع اسمع كس امك يا ابن القحبه. اعطيكم حاله. حكام، تعال يا ديوت يا ابن القحبة ليونك هانيك امك يا ديوت يا ابن القحبة، معترفين بايميل تروكات 305، تجيب لي تيروكات ذا من وين يا ابن القحبة؟ من طيز امك يا ديوت يا ابن القحبة. وانطب على الايميل اللي انا معطيه اياه، طب طب على الهوت ميل يا العشير، هذا هو اللي نقوله ونقصده يا ديوت يا ابن القحبة. اصبر. ابن القحبة يا الشرطة، طب لي ايميل من طيز امك، انزل انزل تحت عنوان البريد بالله يا اخي. ايوه، تروكات 305. ها شفت يا ابن القحبة، لانيك امك يا ابن اليوم اللي اكسر عين امك يا كيبل يا عدوان يا عيالة القحبة. وانت وين؟ منو الثاني يا ليونك يا ابن القحبة؟ منو الثالث يا ديزل يا ابن الحرام؟ مسوي نفسك مطبح جي، انيك امك هنا المغربية يا ابن القحبة. المهم نشوف عيال القحبة يقولون مدري ايش وحالتهم حالة. مشينا، تعال تعال يوم اللي فشل امك يا ابن الحرام، تعال. تقوم تدغدغني ما تجيبوني حط. تعال تعال تعال، كس امك لا تبربر. 5 دي، هذه زرك، اقول هذه زرك 6 ان 5 دي. صح يا اخطف. ليش خايف؟ ما هو محط. تعال انيك امك يا فتل يا ابن الحرام، لا قالك انا يوزر، لا دوس، لا تيك توك، لا خرق سمك كم قعدت بين انيك امك هنا من القحبه. شفت انك جديد وبن قحبه يا ابن القحبه. تعال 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 تعال، فشل امك انا هنا، تعال تعال تعال. هذا ايش؟ تعال تعال، انطب انطب على البيف حقنا هذا الامس اللي سويناه. تعال تعال تعال، فشل امك هنا، تعال تعال يا ابن الحرام، تعال. طيب وين؟ اصبر اصبر، تعال. يا ابن القحبة. تعال. طب لي ايميل من طيز امك، انزل انزل تحت عنوان البريد بالله. تعال تعال، كس امك، تعال اليوم لا فشل امك يا ابن يا شوية جدد يا عيال القحبة. ها اصبروا، فشل امك انا من القحبة. اصبر اصبر، صبرك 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 يا ابن الحرام، صبرك. طيب نرجع حق بيف ماذا هذي العيال القحبة. شو البيف هذا؟ ردع على الاختراق هذا. تعال تعال اليوم لا فشل امك، تعال تعال، اصبر اصبر اصبر. طيب حلو. هذه زرك 6 ان. طيب شوف، ما علينا من هذا. ما باع بلاده وقاعد ينابح من تعال تعال اوريكم امك، تعال تعال، تعال اصبر، وين هذا؟ اصبر، تعال تعال انيك امك، تعال. تعال تعال، كس امك من القحبة. شوف شوف، ها، كس امك من الحرام. شوف، تبينا في امك من القحبة. يا راح لاني امك كذا من القحبة، زايد حرف انيك امك من القحبة. اكس اختك من القحبة يفرخ من القحبة. اني كس اختك من القحبة، جاي اللي عامل حالك مخترق وحالة امك حالة. انيك امك، انا افشل اخواتكم عيالات القحبة.